پريالو مان عمران علي اوڍو جي خبر شامل ڪنداسين ته ٽائون ڪميٽي پريالو جي بنا مقابلي ڪامياب ٿيل ٽائون ڪميٽي جي چيئرمين سيد جمن شاهه بخاري ۽ وائيس چيئرمين محمد حيات عرف لالو وڏي جلوس جي صورت ۾ دهل شرنائين سان پريالو مان اي سي ڪنگري جي آفيس پهچي پنهنجي عهدي جو حلف کڻڻ بعد chairman Syed Juman Shah Bukhari, vice chairman Muhammad Hayat عرف لالو گڙدي قافلي جي صورت ۾ درگاهه مخدوم محمد اسماعيل جي روضي تي پهچي مزار تي حاضري ڀريندي گلن جي چادر شهر جي ترقي لاء دعا گهرڻ بعد جلوس جي صورت ۾ ٽائون ڪميٽي پريالو جي آفيس پهتو. ته شهرين مٿس گلن جي ورکا ڪندي کيس آفيس پهچايو جتي ٽائون ڪميٽي جي چيئرمين ۽ وائيس چيئرمين کي ٽائون آفيسر علي اڪبر سهاڳ ۽ سندس ٽيم ڀليڪار ڪندي ٽائون ڪميٽي جي چارج سندن حوالي ڪندي کين ٽائون ڪميٽي جي معاملن بابت بريفنگ ڏني ان موقعي تي ٽائون ڪميٽي جي چيئرمين سيد جمن شاهه صحافين سان ڳالهائيندي چيو ته پريالو جي ترقي لاء سڀني دوستن جي تعاون جي ضرورت آهي شهر جي ترقي ۽ ڀلائي لاء دوست تجويزون ڏين. جيئن شهر جي ڀلائي لاء ڪم شروع ڪري سگهون. هر خبر بروقت خبر ڏسندا رهو نيوز لائين ون.